هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مقتحم نبرا شدر عادل داس دے دو شکر شکر یار مخبل داس دے نو تا بدن سورے نو نو فرنا کی آو ہمیشہ خلقو لدلے دا سدے نو یار میں نور دے ہم بشر دے خبی بسننو او کتاب ان کے ستائل داس دینو نکت نفوئی گرا شاہ او چد فکرم او ما کتاب درم لستلے داس دینو نکتن پوئی گراش چدی فوکم آو ما کتاب درم لستلے داس دے زخم جن محمد زمان بمنکر نشمنو آو ما ہم داشے لکلے داس دے دمدینِ دوتن دل بریاتی کی زمان پا انتظار انتظار عمر تیری کی زمان پا انتظار انتظار عمر تیری کی زمان دمدینِ دوتن دمدینِ یا دل بریا دیگی زمان و انتظار انتظار او پا انتظار انتظار عمر تیری گی زمان نو دا انتظار پا میرو اے تنہا روانی بدو پا بیا باند حجر پا تیران مزان سمر کوشش چے قوم سفر اگدیگی زمان و انتظار انتظار عمر تیریگی زمان و انتظار عمر تیریگی زمان دم دینے دوتن دم دینے یا دل بریا دیگی زمان و انتظار انتظار او پا انتظار انتظار عمر تیری کی زمان یا سینہ غلبیل دا زمان یا دا پیراکت پدشو حسن دا یار اشتیم دا نزاکت پدشوان یا سینہ غلبیل دا زمان دا پیراکت پدشو حسن دا یار اشتیم دا نزاکت بلشوائی راکرم ارحم دا ویسار یا زنگے خوکی کی زمان و انتظار انتظار عمر تیری کی زمان و انتظار عمر تیری کی زمان دم دینی دا وطن دم دینی یا دل بریا دیگی زمان و انتظار انتظار و انتظار انتظار عمر تیری دی زمان دا منتحا نبرائے اولا مکان تتلے اگ سرور مدنی زیادہ ہر چاندخ ملے یا دا منتحا نبرائے
ولا مكان تتلي هغ سرور مدني زيادة هر چاند خلي قسم كيا ودرهم كلهيري كزما وانتظار انتظار او په انتظار انتظار د مدینه د وطن د مدینه یا دل پر یادی کی زما په انتظار انتظار او ورتیری کی زما په انتظار انتظار او ورتیری کی زما نو خدای چی صفت کړی دا چا یا زار شم حدیث کلینا او کلب ورش مد غنی مومن کلینا نو خدای چی صفت پیدا چا یا زار شم حدیث کلینا او کلب ورش مد غنی مومن کلینا غلام حبیب یا مد چیتن کھڑی گی زما و انتظار انتظار او مرتی گی زما و انتظار او مرتی گی زما دم دینے دوتن دم دل بریا دی گی زما و انتظار انتظار او با انتظار انتظار او مرتیری کی زمائے ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وملوا اللہم صل علی محمد و علی وعدرته بعدد كل ما نوم اللقاء